سلام علیکم دوستا، خوبین، جورین، بخیرین، جان شم جوره؟ روز هفته یه، از خانه برشتم در اوره سنکار. تقریبا 15 منٹ منده بخشی چی بایه، ترین بایه، Straßenbahn، تاکه ما برم سر کار. زندگی در یورپ چی نام داره؟ مردم که پس خوش میشه، تو مونه، دیگه مونه، والا اینا عجب زندگی نه، عجب کارایش جوره، خوب زندگی داره. ولی در حقیقت زندگی یورپ هم زندگی سگه، هیچ زندگی نیه اینج، هیچ زندگی نیه. کسایی که هر کس د جای خو زندگی نه، د منطقه خو زندگی نه، چای د کویټه، چای د افغانستان، دمزی حالت که طالبان دیگه دیگه، بازم بخیال ممونا خوش خوشحال زندگی نه. ممون هم که اینجی د چیزی د کویټه که هسته، گرانیه، بدحالیه، ولی همون مردم بخیال خوش زندگی خو، از لایف خو انجوای مونه. مندی دیگه بار والا، کسایی که سن طرف یورپ زندگی نه، اینا هیچ زندگی نداره، زندگی سگ داره. بخور، خاو کو، کار بور، بخور، خاو کو، کار بور. ای زندگی اینمی زندگیه دیگه. تا سالا سالا، ماها ماها یک دیگه کس هوش نمی‌کنه. حتی یک قصه ره کنم، یک ټایم که ما مجرد بودم، در یک خانه زندگی می‌کردیم، دو نفر بودیم، دو کمره داشتیم ما. دو کمره داشتیم، تقریبا 3-4 سال دم دو خانه ما زندگی کردم. د 3-4 سال د ماهی شاید یک دو دفعه مو یک دیگه خوش می‌کردیم. یک دو دفعه موضوع یک دیگه شاید هوش می‌کردیم. د اگو ټایم، د اگو چی، یا صبح برابر مشدی، یا اگو روز چھٹی برابر مشدی هر دی مو. دیگه سیستم شی رقم بوده که او چھٹی می‌کرد، ما سر کار بودم، که ما چھٹی بودم، او سر کار بود، که او چھٹی می‌کرد، ما سر کار بودم، یا او چھٹی بودک. اینی نمونه دیگه. یک مو اگه خانه بود، سر دیگه مو سر کار بودی. اور ټایم ټیبل چی نمونه بود؟ یک مو صبح مو رفتی، یک مو تا کم سن خانه رهی مشدی و دیگه مو بر مشو سن کار. یعنی دم ټایم بر شدو، دم ټایم چیم شاید مو کدی دیگه ملاو نمشدو. اینی نمونه زندگی یورپ. دیگه چیزا ره خیلی دیگه نزدیک و شیشتو، گشتو، انډوالی، یاری، دوستی، شناخته، قوم. برای ازی چیزا بسیار کم اگه آدم ټایم بر بیتنه، کم اگه شیشته بیتنه. یا این حالی یک 15 منٹ منده بود از چی که بایه درو، ما همینجا گفتم بیا یک ولاگینگ کنم از باره وضعیت یورپ، افغانستان، پاکستان. بعض وقتا انسان سوچ نه، سوچ نه، واقعا دل شی درد نه. سالا سالا اینجی منده، بدبختی مو یعنی ویزه پاکستان هم بند شده. نه تنها ما، از ما وری زیاد بچه ای طرف او طرف بنده که 10-10 سال، 12-12 سال رقم از خود مو وری که رفتم فیملی خو لا هوش نمی‌تنه. بعض وقتا آدم سوچ نه، موگه یار چی کنی زندگی ره، چی کنی پیسه ره. تو کس اینجا سگ وری کار نیه، چی نداره. ولی د خوشحالی فامیلی آدم رفته نمی‌تنه، د غم شریک نمی‌تنه. اونمو بچه که دم پیشتر ما قصه شی کدم که ما تقریبا 3-4 سال د یک خانه زندگی کدی، د یک کمره او زندگی می‌کد، د یک کمره ما زندگی می‌کدی. حتی قصه از ویزا بال شد، امی بنده خدا، خدا بیامرزه ایکه شی ره، جنتا نصیب شی کنه. یک روز ټیمای صبح لگوی 4-5 بجه توغ نم از او کمره آواز گریه مایه. اوته گریه نه، اوته گریه نه، غریب. خو درون یک خانه که است آدم رقم یک فامیلی وری زندگی نه، رقم یک برار وریه. باز بال شدم، مم از کار مندم بودم، بال شدم رفتم، گفتم بورم امی ره پرسان کنم که چی شده. رفتم از ای توغ نمی د کمره شی ټک ټک کدم دروازه شی، درون شدم، درون شدم د کمره شی توغ نم که گریه یه، عشق گریه یه دیگه، او دیده یه گریه یه. باز از ای پرسان کدم چی گپ، خیر خسته خیرتی یه؟ گریه کد غریب، د بغل مه خود انداخت. موگه ایکه مه خدا بیامرز شده، ما باید بورم کویټه، ما باید بورم کویټه. صحیح، بور دیگه، او چی گپه، بور کویټه. موگه چی نم نه بورم، ویزا بنده، ویزا نمیدیه. ما حال احوال کدم، ویزا بنده، رفته نمی‌تنی. اونو غریب دیگه ایکه شی ره جنازه شی تا 3 روز امونجی نگاه کده. داخل درون سردخانه تا 3 روز نگاه کده بوده که شاید امی بایه، ولی اونو چی نشده، رفته نتنیست، ویزا داده نتنیست او ره. خب دوستا، این قصه یورپ. حتی انسان د زو حال میرسه که مادر شی خدا بیامرز میشه و رفته نمی‌تنه، آخری دیدار مادر خو هم نمی‌تنه. کسایی که مادرای شی جوره، فامیلی شی جوره، خدا نگاه کنه. کسایی که رفته، ای مسافرا از ای طرف رفته نتنسته، برای یک دیدار شی، برای یک چی شی دیگه، اونا ره هم خدا صبر بیده دیگه، فامیلیای شی خدا نگاه کنه. از من دیگه اونه 4 منٹ دیگه منده. Straßenbahn ما د 4 منٹ دیگه مایه، من باز مورم سر کار دیگه. اینی یک ریزه ستوری یورپ که بلی از خود ما تیر شده، که دیدم، که گوش کدم. زندگی یورپ اینی نمایه دیگه. خب دوستا، فعلا دیگه با اجازه، ملاو شده گپ دیگه.